السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. ولئن أتيت الذين أوتوا الكتاب بكل آية ما تبعوا قبلتك وما أنت بتابع قبلتهم وما بعضهم بتابع قبلة بعض ولئن اتبعت أهواءهم بعد الذي جاءك من العلم إنك إذا لمن الظالمين. الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون. الحق من ربك فلا تكونن من الممترين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ قوم، اگر مردم بچاری ہر چیز ءَ را یک عکسے و یک وجودے ہست۔ عکس نشانی، وجود وجودے۔ ہمے پیما زند ءِ سکی و سوری، وشی و تنوب، سلامتی و گیگ و نگیگیں جاور و حالات، اے تمامینانا عکس ہم ہست و حقیقتش ہم ہست و انسان ءِ سرا کایاں۔ و ہما انسانانی سرا کہ اے حال وقت کایاں، چہ آ انساناں اے بلوچ قوم ہم شامل انت و اے ہم ہور انت۔ پمیشا ہر گیگ و نگیگیں حال و جاورانی دیم ءَ در آیگا لگور مبیت، نزور مبیت، بے ہمت و بے حوصلہ مبیت۔ اللہ ءِ کلام رہشون و رہبلد و رہدربر انت۔ گپ بوگا اتاں پیسری امتانی کہ پہ نام وترش نسبت داتت گوں سیدنا ابراہیم علیہ السلام ءَ۔ منوگر اتاں کہ مئے گورا الہامی دین ہست، اللہ ءِ کتاب ہست، بلے اے حقیقتی نہ ات۔ وقتی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا ءِ تہا رسول ءِ جہت ءَ متعارف بوت و دیما آہت، اے قوم پہ کنت ءَ کپت و گیشتر یہود۔ اللہ رب العزت ہمے منظر و ندارہ پیش داریت کہ ہرچی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را پہ دلجوئی، پہ دلبڈی، اے قوم ءِ دل ءِ دست آرگ ءِ توانے و قوتے و محنتے و دعائے و جہدے کہ ہست ات، آئی کرت، بلے نتیجہ ای نہ رست۔ فلنولینک قبلة ترضاها، تئی قبلہ پدا تئی بن پیرک ابراہیم علیہ السلام ءِ قبلہ۔ نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اے حال رسگا انت، ولئن أتيت الذين أوتوا الكتاب بكل آية، تو اگر بیارے پہ اے یہودیاں و پہ اے اہل کتاباں ہر پیمیں ٹک و نشانی یے کہ تو اللہ ءِ برحقیں رسول ئے و تئی ہر خبرے حقیں و اے گپ کہ قبلہ بیت اللہ بہ بی، اے بابت ءَ ثبوت ہر چونیں بیارے، ما تبعوا قبلتك۔ اشانا تئی قبلہ ہچ پیمے و ہچ حالتی تابعداری و پیروی کنگی نہ انت۔ دیما وتی آنگر نہ گردیناں، چہ کہ اشانا عبادت کنگی نہ انت۔ اشانا اے کنت و کینگ و حسد کہ رستہ، اشانی وتی طلب ہمے بوتہ، اشانی وتی جہد ہمے بوتہ، اشانی وتی ارادہ و واہگ ہمے بوتہ۔ اے زانگ آیاں۔ وما أنت بتابع قبلتهم، وقتی کہ آ پہ ناحق انت، غلط و اشتباہ انت، و حق آیانی دیما اے پدر و ظاہر انت کہ تو حق ئے، بلے پدا ہم آ تئی فرمانبری و ہمراہداری نہ کننت، وما أنت بتابع قبلتهم، گڑا تو ہم آیانی قبلہ تابعداری و رندگیری نہ کنئے۔ ترا اے کارے کنگے اول و اجازت نیست و ترا ہم تئی ایمان و تئی دل و تئی دماغ و اللہ سر توکل آ کار نیلی۔ آئی تو بل۔ وما بعضهم بتابع قبلة بعض۔ و اے اہل کتاب ہم یک دگرا اشانی قبلہ یک نہیں، جہت یکی ہم، یکیں بیت المقدس انی قبلہ ہیں، بلے یہودانی دیگہ جاہی و عیسائیانی دیگہ جاہی۔ اے ہبر وتی جاہ۔ ولئن اتبعت أهواءهم بعد الذي جاءك من العلم۔ و تو محمد صلی اللہ علیہ وسلم، اللہ رسول، اگر تو چہ اے خبرانی سرپدی و معلوم بوگا و رند آیانی فرمائش و واہگانی مطابقا ہمانی قبلہ گورا دیم بکنے و عبادت پر کنے و نماز بوانے، إنك إذا لمن الظالمين۔ گڑا تو چہ ظالمیں مردماں حساب بے۔ چہ ہمایاں کہ تو انصاف نہ کرت، تو وت وتی سرا ہم انصاف نہ کرتا و ہما مخلوق کہ ترا آیانی گورا قاصد و رسول کنگ و دیم دیگ بوتا، تو آیانی حق ہم تاوان کرت۔ آ تئی فرمانبری ءِ وازمندگاں۔ آیانا حکم انت کہ آ تئی فرمانبر بہ بنت و تو چہ دگہ راہی ءَ روئے و آیانا ہم وتی رندا برئے و إنك إذا لمن الظالمين۔ اے یک گپے۔ و دگہ گپے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ بابتا اہل کتاب چے زانن؟ آئی ثبوت اے مبارکیں آیت بس۔ الذين آتيناهم الكتاب يعرفونه۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ رسول، ہما کسانا کہ کتاب گون انت، ہما کتاب کہ وتی اصلی رنگ و ڈنگ و آیت و شکلانی تہا انت، آ زاننت رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ چہ پیم زاننتی؟ یعنی حق و اللہ برحقیں رسول و پیغمبر و آئی سرا اہتگیں قرآن، آئی کعبہ طرفا دیم کنگ و نماز و عبادت، آئی حضرات صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین ہمراہداری و آیانی صفات، اے تمام آیانا شریا سر بوتگاں، آ زاننت کہ خبر ہمیش انت کہ ما ای گندگا ایں۔ یعنی اے پیم کہ ما محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گندگا ایں، ہمے چیز مئے کتابانی تہا پہ گواہی و پہ ثبوت ہست و موجود۔ یعرفونه۔ گڑا چہ اندازہ زاننتی؟ چہ اندازہ آیانی کرا ٹک و نشان ثابت انت کہ ہمے مردم اللہ رسول صلی اللہ علیہ وسلم؟ فرمانتے کما یعرفون ابناءهم۔ ہنچو زاننتی کہ چہ پیم وتی کسانیں چکا زاننت کہ آیانی کٹا پیدا بوتا و آیانی کٹا رستا و آیانی کوپگا رستا، چو زاننتی کہ مئے چکیں، فلانی چکیں یا فلانی یا فلانی۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم را اللہ برحقیں آخری رسول جہتا ہمے پیم زاننت۔ گڑا انکار پرچہ کناں؟ وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون۔ اے آیانی بدقسمتی۔ ایشانی تہا یک رمبے جماعتے ہنچیں ہست کہ آ حق منکراں، ثابتیں حقیقت منکراں و زاننت کہ ما غلطیں و اے مردم راستیں۔ بلے تو شک و شبہ تہا۔ الحق من ربك، ہرچ حکمے و دستورے کہ تئی سرا نازل بوتا، چہ تو پیسرا دیم پہ بیت المقدس کرتا و نماز وانتا، یا کہ نون دیما گوں بیت اللہ کنے و نماز وانے، یا تئی سرا ایدگہ ہرچی حکم و دستورات کہ کایاں، اے تمامیں الحق من ربك۔ اے تمام حق و ثابتیں، پدریں، بے شکیں حکم انت کہ چہ تئی رب ءِ طرفا تئی سرا نازل بوتگاں۔ فلا تکونن من الممترین۔ گڑا تو شک مکن کہ باریں خبر ہنچوشیں کہ منی سرا اللہ ءِ آیت نازل بوتگاں، خدا نخواستہ یا نہ۔ تو یقین کن کہ خبر ہمے پیم انت۔ بلکہ آ کہ آیاں کتاب دیگ بوتا، آیاں چہ اے فرصت ءَ فائدہ چست نہ کرتا۔ آیاں تباہی زرتا، بئس ما اشتروا به انفسهم۔ باز گندگی چیزے کہ آیاں چہ اشی وتی جندانا گپتا کہ ان یکفروا بما انزل اللہ، کہ آ کفر کنگا انت اللہ ءِ نازل کرتگیں حکم و آیتانی بابت۔ تو اللہ ءِ کلام، اللہ ءِ فرمان، اے ہمے ثبوت انت کہ بیت اللہ ءِ قبلہ و کعبہ بوگ پہ امتا، پہ انسانیتا ہمیشہ واسطہ یک قطعی و ثابتیں حکمے کہ چہ اللہ طرفا نازل بوتا و تئی رسول صلی اللہ علیہ وسلم و دیم خبرے گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئیں و حبر پہ کل امتے چہ حضرات صحابہ کرام کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں دیوان نندوک بوتگا تا آخری انسانے و مسلمانے و غیر مسلمانے ہر کسی کہ بے اللہ ثابتیں حق و حکم ہمیں چیز۔ گوں ہمیں دانکا مرچی مئے شمئے دیوان سر بوت۔ اللہ تعالی کمی و کوتاہیاں درگزر کنات و اے حقیریں جہد وتی بارگاہ شرف قبولیت نصیب کنات و مئے و شمئے و مئے ہما عزیزانی کہ مئے زندگی ہمایانی منتواریں، پہ ما آیان پہ ما کلاں آخرت شریں توشگ باتاں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔